آج بی بی پاک دا دن ہے، عشق دی نماز دیا دو رکعتاں، بسم اللہ الرحمن الرحیم، وما ادراک ما لیلت القدر، اللہ فرما رہے تم کیا جانو مقام بتول کیا ہے، وہ کیسے بیان میں کروں رتبہ بتول کا، کیسے بیان میں کروں۔ میرے صادق امام کو ایک بندے پوچھے مولا یہ لیلۃ القدر کیا ہے، فرمایا یہ میری دادی بتولے، وہ کیسے بیان۔ داد نہیں دینی مت مجلس لگ جائے، عشق دی نماز با جماعت پڑھنا چاہنا تے ادا پیا، وہ کیسے بیان۔ جہاں پہ عقل کو مجبور و تنگ دیکھا ہے، وہاں پہ عشق کو مصروف جنگ دیکھا ہے، جہاں پہنچ نہ سکے مفتیاں نے دین اختر، وہاں پہ ہم نے علی کا ملنگ دیکھا ہے، اور کیسے میں کروں رتبہ بتول کا، کیسے بیان۔ کوئی طبیعت ٹکی ہے؟ دھیان دیو بھائی مشتاق صاحب، حیدری، اور کیسے بیان۔ جیڑا امتی مومن مجلس وچ بہ کے سید نو دھیان نہیں دے سکتا، وہ خمس کیویں دیندا ہے، وہ کیسے بیان۔ دینے تجھے نہیں دینے، وہ بتیری پہ دینا، تم بھی چپ کر کے سنتا رہو، تیری زندگی ہوئے، او کیسے بیان۔ میری دادی بطول اللہ کا وہ سر نہایا ہے، جو نبیوں کے ذہنوں پہ بھی منکشف نہ ہوا، میں کون، وہ کیسے بیان۔ آئی تو جا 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 صدقے جاؤں حیدری، بھائی مشتاق حسین ساڑھے علاقے چاہی تو بھی 5 سال رواج پہلے، ہاں جدا کوئی امتی مومن مرے آ قبر دی جا دو سیدہ کڑ لے دیان، کیوں ہوتی وجہ کیا فرد سانی پیش کرن لگا، وہ کیسے بیان۔ میں کس بندے ساری زندگی سری لی اذان ہی نہیں سنی، اس نو کے پتہ لگ سی مولا دے ذاکر کی میں پڑھ دین، وہ کیسے بیان۔ ایک دن خالی پیٹ انسان معاملہ میرے متھے لگا ہو سکے، شاہ جی سور حرام ہے، میں آکھیا اونا واسطے جنہ کو لگ دی نہیں، وہ کیسے بیان۔
سور ہوے تے انشاءاللہ ایتھے بھی سور ہوے ایتھے سور ہوے تے پیر علی آندا نعرہ ہے کیسے تیار نہ ہوں میں سیدہ کول قبر دی اجازت کیوں منگدے ہن تے بندے آپ سید ہو گئے نا پانچ سال قریشی دو سال ہاشمی تھے پھر آپ ہی پہ سید بن دین وہ کیسے بیان کار اب سپیٹ نپ گئے رنگ تنے اٹھ گیا بولو نعرہ حیدری پڑھتا جی بچیا میں ہوں میرے لوگ تک دوست آ کیا لی دا منکر جنت دی خوشبو نہیں سونگ سکتا میں کہ سونگی دی شے کہیں نال او سے کہ نک نال میں کہ علی الولی اللہ دے منکر دا نک کی کوئی نہیں ہوندا وہ کیسے بے پڑھیے اے ایدری او کیسے اگو کی کریے نعرہ حیدری وہ کیسے بیان میں یہ پیر ہو رہی نا ساڑھے بھائی نا اللہ صحت دینا آج خوشی دا دین ہاں ہاں بی بی پاک دیکھتا دین دینا سیدہ کو قبر دی اجازت کیوں مگ دیا استاد حسین یہ ساری کائنات ہے یہ ساری کائنات ہے رکھ باپ تو لے گا کیسے سنے آئے بھائی حیدری میں سر لان کی ناکام کوشش پہ کرتا حضرت جبرائیل علیہ السلام سدرا تک نہیں گیا تھی آپ پڑھن لگ پے تو میں ہی پڑھ لگا سبحان اللہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى کائنات رسول دا رفیق سفر حضرت جبرائیل سدرۃ المنتہا تک نہیں گیا بہت پیچھے رہ گیا سدرۃ المنتہا کیا ہے مولا امام حسین دی ذریعے تے جاؤ ایک سلام لکھے پہ دروازے السلام علیکم یا ابن سدرۃ المنتہا اے بتول کے بیٹے تجھ پہ میرا سلام شوکر صاحب بھائی جان جبرائیل اتنے ہی نہیں گیا جیڑیاں اتنیاں خبراں ایک علیہ السلام کول کوئی نہیں ہو رضی علیہ کولو کیوں پوچھنا شیر میں ایک بھی پڑھیا تو تم سوال آ جا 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 اتن گان پاک کا واسطہ مجھے ٹائم دیو جبرائیل اتنے گیا ہی نہیں بیٹا جیڑی خبر توحید اور نبوت دے درمیانی مخبر کول کوئی نہیں ہو ملنا کولو کی پوچھنا ہے حقیقت دے معراج کیا ہے سینہ بر سینہ سیدہ تک جڑی بات پہنچی ہے میرے تک بھی پہنچی ہے میں دسنا چاہنا حقیقت دے معراج کیا بھائی جان بہ جاؤ حقیقت دے معراج کیا کسے سید دے حق وچ بہ جاؤ سید دے حق وچ بہ جاؤ حقیقت دے معراج کیا ہے معراج والی رات سے مجھے پہ آیا ہوا بیٹھے ہو کٹور گئے بیٹا جی معراج والی رات سے مجھ پہ آیا ہوا معراج والی رات سے مجھ پہ آیا ہوا اتنی طویل رات
ساتھ تے ہوا رشتہ بس دادی ہو یار جڑے چپ کر کے بیٹھے سد کے جاواں زندگی ہوے قربان حیدر کے ساتھ تے تاریخ پاکستان ایک سید صدر آیا ہے بیٹا کلب تیرے کلب کی میں قلب رسول تے قصیدہ پڑھ رہا کائنات رسول دا فرمان الفاطمہ تو قلبی فاطمہ میرا قلب ہے بیٹھے ہو کے ٹر گئے ہو پاکستان دی تاریخ ایک صدر آیا ہے سید انہاں دا نام ہے پرویز اے اشرف نو منن والے شکر کرو شریفہ تو جان پہ چھٹ دیے شریف لاہور لبدن اشرف نجف چ لبد نعرہ شوکت صاحب شیر وہ جڑا سید آئے صدر اس ویکھیا نظام خراب کی کریے اس کہ کوئی ناظم بنائی شاہ اور ناظم بنائے یونین کاؤنسل دا ناظم بچے بانے اے ایتھے بہ جا یا تیری بانی سمدار ہے تے کامدار ہے بولنا نہیں متے مجلس لگ جائے یونین کاؤنسل دے ناظم سید نے بنائے ضلع دے ناظم تحصیل دے ناظم لیکن باویرا نک فرق لگ گیا جنہاں واسطے انہاں ناظم بنائے انہاں وچوں وچ بنائے بندہ آپ بھی کچھ نہ ہوئے وہ پیر بھی کچھ نہ ہوئے کوئی سمجھ آؤں دینے پئی نظام کنٹرول نہ ہو سکیا یہ انہوں نے دینے چاہیے بھی نظام کسے ناظم دیتا ہے تو کوئی ناظم آوے گا حالات ٹھیک ہو جان گے لیکن جو کہ انہوں کو ناظم دی ادلے تھے ان جی نوستے بنائے میں نے ایک دسو کہا میں ایک جملہ کھڑ گا گکھڑ منڈی ہے اجڑت نہیں گئی یعنی ایسے بڑے گکھڑ منڈی پینکا چیما ممبر شوکر صاحب پیر مشتاق شاہ ایران مجتہد افغانستان ہندوستان وڈے وڈے مولوی شماری آلا اے بطول دے یار میں بیٹے دی ہے دا صدقہ ہر شے اے جڑی ہر شے ہے اگر تھوڑا جہا میں اتحاد دھیان دیو اکی دی ہے دا صدقہ ہر شے ہے لفظ ناظم دین اچ رہے توجہ کرے کہ میں جو مجھے ہے کائنات ہے تجھے تنا حضور جاوت چاچا کدو داد دے مگا جو دمگا کھن منڈی ٹاپ گیا نعرہ ہے حیدر جو مجھے ہے کائنات ہر شے سے پہلے خلق ہوا تھا وہ جن کا نور آدم سے پہلے تھا مگر کنبا بطول پیر جی فون آگے میں ان کو
کوئی نہیں آیا. نظر کوئی نہیں تھا کیا نظر نظارے پنجا بارہ دے نظر کوئی نہیں تھا کیا نظر پنجا بارہ دے نظر کوئی نہیں تھا کیا نظر نظارے پنجا بارہ دے نظر کوئی نہیں تھا کیا نظر نظارے سو جی ٹھیک نو میں بھی ٹھیک ہوں. بھائی مشتاق حسین آج میری جانی ویکھیا ہے کہ نظر کوئی نہیں تکا نظر نظارے پنج بارہ دے نظر کوئی نہیں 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 زمینوں آسماں قائم زمینوں آسماں قائم سہارے پنج کوٹیا نارا مار نارا حیدری اٹھو ہے ایک شہر اج بڑا عظیم دن بچے غلام باش وہ میرا ایک دن دیا سو دیا کدے چلے ہوں ہوں میری مجلس لگ جانی تو سامنے جی بہ گیا اللہ تیری زندگی کرے اے بینکا چیما اتھو دا کوئی مومن لاہور چلا جائے نوکری دے سلسلے اتے اولاد جوان ہو جائے بینکے چیمے دا مومن لاہور کرے پتر دی شادی وہ آکھے گا کمی میں بینکے چیمے تو بلانے شادی لاہور اتھے بڑے پڑے لکھے کمی لب دے ایتھے ٹوپیاں کلے تے پگاں سبالے نال چوکھے سوترے ہوتے اے ساتھ ٹیشو دا ڈبا ایتے فارمی مرغا اکو جائے دو ٹیشو کھا لو یا فارمی مرغا کھا لو اکو جائے یاد رکھنا دو چیزاں دا پیو کوئی نہیں ایک علی دے منکر دا پیو کوئی نہیں ایک فارمی مرغے دا پیو کوئی نہیں کمی شادی لاہور تے کمی بینک چی میں میں بیٹی دی شادی کی تھی گھر میرے شماری منڈی شادی کی تھی دے کمی کمی بلانے ہو سن دے جدے کمی ہون تے جدے بیچی ولایت علی دی کمی ہوئے اس نال بڑا کمی میں بیٹی دی شادی کی تھی منڈی دے کمی شماری بلائن تے ملا تینو سمجھ نہیں آتی پی ہاں مدینے شادیاں منادی عرش دے ہوتی صدقے شماری آیا تیری کیا بات ہے ہاں مدینے منادی عرش دے ہوتی ہو جائی کے بنا دے خدا کمی بنا دے خدا کمی ستارے پنج جدی شادی تے کمی تارا بنے ہاں اودی تھی گوفے جادی رہیے بتیاں بجھاؤ میری ماں دا جنازہ رات آئے لٹیاں گئیاں نہیں علی دیا دھیاں میں زیادہ پڑھ گئی کون رولیاں صحیح منظور رول بھی کون رولیاں رولیاں کتھے کتھے رولیاں تے کہیں رولائیں چمٹ رات رات دیاں جاگیاں سین او جڑا شام دے باہروں آئیاں کئی لکھ دینی راوی تریڑی پورے رہیاں کھڑیاں او بازار ہے کھایا جتھے بہک ڈلدی رہی او کہیں لکھ دینی راوی تریڑی پورے رہیاں کھڑیاں